سوره ممتحنه. سوره ممتحنه 13 آیته لمدینه دا کتیه. سوره ناوی خو جه آیت دهان گرتیه که تیدا بیجه امتحان در بس بیه او به معنی ازمونه. بسم الله الرحمن الرحیم بناوی خدای مهربان تلوین. يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة وقد كفروا بما جاءكم من الحق يخرجون الرسول وإياكم أن تؤمنوا بالله ربكم إن كنتم خرجتم جهادا في سبيلي وابتغاء مرضاتي تسرون إليهم بالمودة وأنا أعلم بما أخفيتم وما أعلنتم ومن يفعله منكم فقد ضل سواء السبيل. گریه اینکو باوری آنین دجمن من و دجمن خو جخورا نکن دوست و آریکار بحث کرنکه که هندکی ننوان براستی او بدین و قرآن کو جوار هاتی شاندن باوری ناینن جبر که و بخدای خو الله تعالی باوری آنی بو هون او پیغمبر ججه اواره و درخستن. اگر هون جبو جهاده او رازی بونا من در کتبن هون وان جخورا نکن دوست و آریکار که بدزی هون سر پیغمبر دگینن وان دگل که از بیا هون ودشیرن و یا هون اشکرا دکنجی دزانن. جوه که حوالتی وان بکه براستی ویریا راست وندا کریه. إن يثقفوكم يكونوا لكم أعداء ويبسطوا إليكم أيديهم وألسنتهم بالسوء وودوا لو تكفرون. اگر هم بکوین دست وان دیج ورا ببن دجمن او یه بخرابی دست و زمان خود ریجی و بکن جخو او جدل و جان دخوازن که هون جوکی وان کافر ببن. لن تنفعكم أرحامكم ولا أولادكم يوم القيامة يفصل بينكم والله بما تعملون بصير. روز قیامتی کس و زاروکین و دیتو فیده ندن و خوده یه وجهه بقتینه خوده بیاکو هندکن بینره. قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده إلا قول إبراهيم لأبيه لأستغفرن لك وما أملك لك من الله من شيء ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. براستی ده سرپیهاتی ابراهیم ده او باورمندین لگلوی جبو و نمونه که سپهی او باش هبو و دم آوان جگل خورا گوتن ام جوا او پوتین که جبلی خوده هنوان دحبینین بری او دورن ام و ناس ناکن افرک و نیارتی هر دناوبرا ما او ودا خویایه او رانابه حتی هون بس به خوده باوری نینن. جبلی گوتنا ابراهیم آج باوی خورا گوتی سوند به از لیبورینا تا بخازم لیبلی از نکارم تو عذاب خودش سر تا بدم آلی. خدای ما
مخو هر سپارتیاته و ام لگلته و گریانه و وگر بس ببالته ویا. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. خدای ما به عذاب داینا ین کافر نجربینه به ایزای که جتقتا مزیده به امتحان نکه. خدای ما لما ببوره براستی هر توی یه سردست یه کار بنجه. لقد كان لكم فيهم أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر ومن يتول فإن الله هو الغني الحميد. سوند به او جبوه نومینین هری باشن جبو ینکو خلاطا خودی هیوی بکه او جروجا قیامت بترسه که کو بری خوش ایمان وگرینه ویجا براستی هر خودی یه دولمند یه لایق حمد و سنایه. عسى الله أن يجعل بينكم وبين الذين عاديتم منهم مودة والله قدير والله غفور رحيم. دبکو خودی حس کرنه که بخه ناو براوه اوانه انکو ود جمریا وان دکر. خودی خدان هز و شیانه خودی گناه جبر و دلووینه. لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم إن الله يحب المقسطين. الله تعالى لواقع دغا ناکه که هون قنجی و عدالت دگل وان بکن او انکو جبو دین شر و نکرن او هون جوالات و نخستن در براستی خوده جعدالت کران حزد که. إنما ينهاكم الله عن الذين قاتلوكم في الدين وأخرجوكم من دياركم وظاهروا على إخراجكم أن تولوهم ومن يتولهم فأولئك هم الظالمون. بس خودی لواقع دغا دکه که هون وانین که جبو دین شر و کرن او هون ججیه وار و درخستن و جبو درانین و آریکاری کرن که هون جخورا بکن دوست و آریکار که وان جخورا بکن دوست و آریکار و جاها اون این ستمکار. يا أيها الذين آمنوا إذا جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن الله أعلم بإيمانهن فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار لا هن حل لهم ولا هم يحلون لهم وآتوهم ما أنفقوا ولا جناح عليكم أن تنكحوهن إذا آتيتموهن أجورهم ولا تمسكوا بعصم الكوافر واسألوا ما أنفقتم وليسألوا ما أنفقوا ذلكم حكم الله يحكم بينكم والله عليم حكيم. گلی اینکو باوری آنینه گاوا کو جنین باورمند حجرت بکن و بین جن و وان بجربینن خودی بهتر آگاهدار از ایمان وان. اگر وزانی که او جن جدل باورمندن وان لکافران و نگرینن نه او جنین باورمند لکافران حلالن نجی کافر لوان جنان حلالن. او محرکم مره وان جنان دایوان لوان وگرینن دم هون مهر وان جنان بدن وان تو گناه جوار تنه که هون بوان را بزوجن. جنین کافر دبن مهر خدا نگرن
او محرك ودايا وان جوان بستينن بلا او جي محرك دانا جنين خو جواب خازن او حكم خوديا خودي دا ناوبرا ودا حكم دكا خودي زانا و كار بنجها وَإِن فَاتَكُمْ شَيْءٌ مِّنْ أَزْوَاجِكُمْ إِلَى الْكُفَّارِ فَعَاقَبْتُمْ فَآتُوا الَّذِينَ ذَهَبَتْ أَزْوَاجُهُم مِّثْلَ مَا أَنفَقُوا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي أَنتُم بِهِ مُؤْمِنُونَ اگر جنك جنين و بخرفه و بگی كافران ویجا و بوان را شر کر او هم بسرکتن او و خنیمت بدست خست ایدیش خنیمت بقاس محرک و دانه بدن وان میرین که جنین وان روین او کافر بونه او هایج حکمین خود هبن او خدای که و باوری پی آنیه يا أيها النبي إذا جاءك المؤمنات يبايعنك على أن لا يشركن بالله شيئا ولا يسرقن ولا يزنين ولا يقتلن أولادهن ولا يأتين ببهتان يفترينه بين أيديهن وأرجلهن ولا يعصينك في معروف فبايعهن واستغفر لهن الله إن الله غفور رحيم ای پیغمبر گاوا که جنین باورمند بین جمته دا پیمان بدن تک و او هفپشکان خودی را چه نکن دزیه نکن زنای نکن زاروکین خو نکوژن تو زاروکان به بیبختی دو ظلام خو نخن او ده قنجی ده جفرمانت در نکون ویجا تو جی پیمان جوان ورگره جخودی جبو وان لیبورین بخازه براستی خودی گنه و شیر و دلووینه يا أيها الذين آمنوا لا تتولوا قوما غضب الله عليهم قد يئسوا من الآخرة كما يئس الكفار من أصحاب القبور گلیه این که باوری آنینه دوستانی و آریکاری قوم کی نکن که خود عذاب لوان کریه اوج خلاط آخرت بهیوینه